جیڑھے ویلے جناب صدیق اکبر دی بیٹی حضرت سیدہ عائشہ رضی اللہ عنہا تے بہتان لاوݨ آلیاں بہتان لایا ہئی، الزام لاوݨ آلیاں الزام لایا ہئی، عجیب جئی کیفیت ہئی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اپݨے کوٹھے دی چھت تے چڑھ ویندے ہن تے تہجد پڑھن ہا، نفلیں پڑھن ہا تے اللہ دی بارگاہ دعائیں کریندے ہن تے نال روندے وی ہن۔ حضرت صدیق اکبر آہدے ہن، پروردگارا، اساں کݙاہیں اے جہالت اچ ہی کم نہ کیتے ہن، جیڑھے کماں دے بارے ہݨ دنیا ساکوں آہدی ودی ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے جیڑھے ویلے پتہ لڳا فلانے فلانے بندے ہن جنہاں نے الزام لائے، انہاں دے وچ مسطح بن اثاثہ وی ہئی، جیڑھا انہاں دا قریبی رشتہ دار ہئی، ہئی غریب۔ حضرت صدیق اکبر تعاون وی کریندے ہن، مال وی ݙیندے ہن، نان نفقہ وی ݙیندے ہن۔ قسم چا کے آکھݨ لڳے، اے جیڑھی وݙی تکلیف ہوئی ہے میں ابوبکر کوں، مسطح دے نال جیڑھا میں تعاون کرینداں، میں اللہ دی قسم چا کے آہداں جو اڄ دے بعد تعاون نہ کریساں۔ ایں میری بیٹی تے الزام لائے۔ بس قسم چاوݨ دی دیر ہئی، اللہ پاک نے سورۃ النور دیاں آیتاں نازل کر ݙتیاں۔ امام کائنات کے جبریل امین آئے، آ کر کے آہدن، اللہ دے نبی، حضرت صدیق اکبر کوں سݙو، اللہ صدیق نال ڳالھ کرݨا چاہندے۔ حضرت صدیق اکبر آ ڳئے، جی آقا میں حاضر ہاں۔ اللہ دے پاک نبی فرمائے، صدیق، اللہ پاک تیݙے بارے آہدے، ألا تحبون أن یغفر اللہ لکم؟ اے ابوبکر، اللہ آہدے کیا توں پسند نہیں کریندا اگر تیݙے کے غلطی تھیوے تے اللہ تیکوں معاف کر ݙیوے؟ حضرت ابوبکر آہدن، قالوا بلیٰ، کیوں نہ میں پسند کرینداں، میݙی غلطی تھیوے تے اللہ میکوں معاف کر ݙیوے۔ اللہ پاک نے فرمایا، ول میں اللہ the order ہے، ابوبکر تیݙے کے انتقام چنڳا نہیں لڳدا، تیݙے چہرے تے غصہ چنڳا نہیں لڳدا۔ جیویں مسطح دے بارے قسم چاتی ہئی، قسم تروڑ کے کفارہ ادا کر تے مسطح کوں معافی دا اعلان کر، ایہو میں اللہ پاک دا حکم ہے۔ آکھ سڳدا سئیں بلوچکی دے خلاف ہے۔ نہ، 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 ایں نہیں تھیندا۔ دین اپݨا اپݨے کے رکھو، ساݙی وی کوئی عزت ہے خاندان وچ، ہر قسم دا جملہ ٻول سڳدے ہن۔ آیت کریمہ آ ڳئی ہے، صدیق ایویں ݙوہیں گوݙے سٹ کے، سر سٹ کے ٻیٹھے تے رو کے آہدے، اللہ دے نبی، میکوں اللہ دا فیصلہ منظور ہے، میں قسم تروڑینداں تے مال جیڑھا ݙیندا ہامی، او وی جاری رکھساں۔ مسطح کوں دلوں میں صدیق معاف وی کرینداں۔ کیوں؟ کیونکہ عرشاں والے رب دا فیصلہ ہے۔ میں اپݨی برادری نہیں ݙیہدا، میں اپݨی قسم نہیں ݙیہدا، میں اپݨی بلوچکی نہیں ݙیہدا۔ اللہ the order آ ڳئے، میݙے بارے اللہ نے اے جیڑھا وݙا فیصلہ کیتے، میں صدیق کوں منظور ہے۔ ولا یأت لأولو الفضل منکم والسعۃ۔ اللہ نے فرمایا، صدیق، توں جیلے خرچ کرݨا ہی نا، تیݙا خرچ کرݨا میں رب کوں بڑا پسند ہے۔ اپݨے خرچ نہ روک، خرچ وی ݙتی رکھ تے مسطح کوں معاف وی کیتی رکھ۔ اڳوں میں ڄاݨاں تاں میݙا کم ڄاݨے۔ اللہ پاک دے حکم دی دیر ہئی، صدیق اکبر نے عمل کرݨ وچ کوئی دیر نہیں کیتی۔